نے دیکھا، میرے نبی نے دو سفر کیے ہیں، ایک کا نام معراج ہے، دوسرے سفر کا نام ہجرت ہے۔ جس ویلے میرے نبی نے معراج کیتا، جبرائیل، جی رب جلیل، ون٘ڄ میرے محبوب کوں جگا کے میرے ول گھن آ۔ قربان ون٘ڄاں، جبریل آندا ہے، میرے محبوب دی خدمت دے اندر آندا ہے، میرے سوہݨے محبوب کوں جگیندا ہے، جگا کے گھن کے ویندا ہے۔ لمبا واقعہ معراج والا، الحمدللہ سݨدے رہ ویندے ہو۔ جس ویلے ہجرت دی واری آئی ہے، ہائے ݙینہہ دا اجالا ہے، مشورہ تھیوݨ لڳے، رات دی تاریکی ہے۔ اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اپݨا بستر حضرت علی دے حوالے کیتا۔ ہائے قربان ون٘ڄاں، بستر وی علی سئیں دے حوالے۔ ہائے او گھرانہ وی، گھر وی حضرت علی سئیں دے حوالے، امانتاں وی حضرت علی دے حوالے۔ میں محبت دے اندر آہدا ہوندا، لنجاری آلیو، آواز آئی ہوسی، ابوبکر، جی میݙا اللہ، تیاری کر کے ٻہہ، میݙی امانت تیݙے حوالے۔ اے امانتاں سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے تے رب دی امانت ابوبکر۔ میں ٻولیندا، میں موضوع دی ڳالھ کریساں انشاءاللہ۔ میں نے ݙکھائے، غور کراہے۔ حضرت علی سئیں رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے بستر تے سم ڳن۔ امانتاں حضرت علی کنے، اللہ دے محبوب سفر شروع کیتے۔ ٹردیں ٹردیں سرائیکی زبان دا شاعر بڑے پیارا اے منظر میرے سامݨے رکھے۔ میں اوہے ٻول سݨاواں تے اڳلی ڳالھ کراں۔ فرمایا، رات دا کئی ویلا ہا، کئی ویلا رات the time ہا، ادھی رات دا ویلا ہا۔ ابوبکر صدیق دا دروازہ کھٹکے، اندروں آواز آئی ہے، کون؟ ٻاہروں میرے نبی نے فرمایا، انا محمد رسول اللہ۔ ہݨ ذرا اے اکھیں میٹ تے بند کر تے بندہ تخیل دی دنیا اچ چلیا ونڄے، او ویلھا تے ٹائم تے منظر کیا ہوسے جݙوں ابوبکر دا دروازہ کھٹکیا ہوسے، میرے مٹھے مدنی فرمایا ہوسے، ابوبکر دروازہ کھولیا ہوسے، دروازہ کھول تے سوہݨے مٹھے مدنی سوہݨے محمد کریم کوں سینے نال لایا ہوسے۔ تے شاعر آہدے، ادھی رات ویلے کونڈا پیا کھڑکے، صدیق ٻولے اے کون آیا؟ ادھی رات ویلے کونڈا پیا کھڑکے، صدیق ٻولے اے کون آیا؟ فرمایا سئیں نے، میں ہاں محمد، در کھول، صدیق ہاں نال لایا۔ ادھی رات ویلے کونڈا پیا کھڑکے، صدیق ٻولے اے کون آیا؟ فرمایا سئیں نے، میں ہاں محمد، در کھول، صدیق سینے نال لایا۔ ابوبکر آکھیا ہوسی، سوہݨا، میں آ ویندا۔ میرے محبوب فرمایا ہوسی، ابوبکر، میکوں حکم ہے، او میرا سوہݨا، جیڑھے ویلے ہجرت کرݨی ہے، نالو نال ابوبکر کوں وی نال گھن کے ونڄائے۔ توجہ کرائے، ابوبکر صدیق میرے نبی دے رلے ٹرݨ لڳن۔ اماں بی بی اسماء روٹی پکاوݨ لڳی ہے، چادر پھاڑ تے اوکوں برتنے کوں ٻدھݨ لڳی ہے۔ علماء سمجھ ڳئے ہوسن۔ جس ویلے ٹرݨ لڳن، ݙیکھدن سواری کوئی نہیں۔ ابوبکر صدیق سئیں پئے فرمیندن، سوہݨا، سواری نہیں۔ ابوبکر، سواری ہے، سوار تھی ونڄو، اللہ تہاکوں گھن ونڄے مکہ دے اندر۔ 3 میل دی چڑھائی، ابوبکر صدیق محبت مصطفیٰ میں، عشق مصطفیٰ میں، الفت مصطفیٰ میں، ابوبکر صدیق نبوت دا وزن چا کے جوان بھڄدا ویندا ہے۔ میݙا عقیدہ، میݙا ایمان، ابوبکر سواری ہے، نبوت سوار ہے۔ ول میں ݙٹھا ہے، او دنیا والو، ول میں ݙٹھا ہے، نبوت سواری ہے تے حسین سوار ہے۔ میݙا عقیدہ، علماء دیوبند دا عقیدہ، جمعیت علماء اسلام دا عقیدہ، سٹیج تے ٻہݨ والے تمام علماء دا ایمان تے عقیدہ۔ آئیے آکھݨ لڳا، اے سواری وی جنتی، او سوار وی جنتی۔ اگر تساں میݙا ݙوہیں رخ سمجھے ہو تے بڑا نکتہ اندر اندر بیان کر ڳیاں۔ اے سواری وی ناوے ٻولیندے۔ ٻولو تاں میں ٻولاں۔ اے سواری وی، ٻولو جنتی، اے سواری وی، پچھلے وی ٻولو، اے سواری وی جنتی، او سوار وی جنتی۔ معنی تے مطلب تے آئی اے، دلیل لے کے۔